روجباش جوا تواهیارجی ام جی سلاوی خواه جوا همیار دشینن بتایبت جبونا دام از راندنای پژی یعنی کت سال خونی چهاردمین ده ام بتایبت لریبر آپو پیروز دکن و تواهی جناجی ام پیروز دکن بتایبت دروجا چاری نیسان ده گروجا روجبونا ریبر آپوی دروجا کلو ده یه پژی خو اعلان کریه براستی ام چاری نیسانی جی لتواهی دنیای و جنان و گل ام پیروز دکن یعنی تبلیغون امنیا نواره فنیه پژیج 2016 دایه دنوایه پژی براستی از بیجم دستپیکا تبلیغونه ده طول زدن اسکرنا کیمنی کویر جسروکاتی ر آنجی ام بیجن جیه پژیر تنبو تنه ما دیدن گورنتی مال سر تلفزيون عدديتين مولو بتشعب عدديتين دمي قد كفن عربات يانجي درن شر يانجي ما هفالتي عدنا برا واد دديت قبل السر مولو تأثيرك ذكر ياجي دمي دقوتن سروكاتي يعني يجو ما في جن دايد يجو جن جيان دبي أستي سروكاتي أبهش قول سر ما تأثيرك شبابو ولو تبليبو براستي بشتي تبليبو نامجي دريا پرورده يجو مديتن يعني هين بيتر فكر وفلسفه سروكاتي ناسكرن جو سروكاتي حياني انها جبونا جن تشكريه تشقيسي ديروكي لي كولين كريه ديروكا غوهاتي اون داكرن ديروكا غوهاتي بروواجي كرن يگو راست ديروك بما داناسكرن و كسايت ما و خناسكرنا ما خبونا ما بما داناسكرن ربرا بوبو افهشت گو تبلیبونا ما خورتر به دنوا رفینیه پژیده به تایبت دنوای پژیده جی حوالتیا دنابرا حوالی جنده یعنی ام بیجن هجماری پر جن لکلکا هفدو جیان کرن براستی بسری خو دهلگ باوریک دکسایت انسان دوار آوا کرن جبر گو دنوا جواک آمده هر اف هاتبو فهم کرن یعنی هجماری زده جنا نکارن جم هفدو جیان بکن هر گوتنن یعنی ام بیجن وک شرکی تایبت دان مشاندن لأب دنابایه پجده حوالتیا حوالین جن لکلکا هفدو به هفدو حس کرن به هفدو مجول بوین براستی اب دهش که گریدان بونا ما وک جن به هفدو خورتر ببه به تایبت دنابا جواک آمده هر ذهنیت کلو هاتبو ناس کرن ذهنیت کلو هاتبو جیان کرن و به هزار سالاش اف ذهنیت هبو اشته جن تنی آمالیه جن نکار راک سلاح جن نکار به هزک لشکری هر اف دهات جیان کرن نزیکاتین به وی رنگی چه دبون یا جی مددید گلک کشتن جنا لحر دری دهات چه کرن اف به ارتش بوینا یه پژوی یا جن بیجن به ارتش بوینا جنیو پیشیا گلک تشتا هات گرتن به تایبت نوا جواک آمده دبن ناوی عادات تقالید ر دبن ناوی اول ر دبن ناوی اول ر دبن ناوی اسلامی ر گناه حرام جن دنگی وی هبیان جن رنگی وی هبیجن گرک دنا برا چهار دیواراتنی دبه اف هرتم دنوا جواک آمده دهات جیان کرن لدنوا تبلیغون منی آیه پجده پشت گو مدیروکا خواناس کر مدید گو دیروک شاش هاتی برواجی کرن اف هشت گو جیان آمده ده کسایت آمده گو هرتنک چه ببه گو هرتنکی چاوا گو هرتنکی بعاقل يعني بتايبت ام بيجن ايرو دقلك جياده درزن جينولوجيتين داين زانستا جن اف زانستا جن بدنافا ديروكا غوراست هاتيلي كولين كرن حيارو جامني ايروجي لسربي اساسي درستين داين يعني پروردتين ديتن بتايبت دريا زانستا جنره دريا فكر وفلسفه ريبر ابودي كسايتي خناس كرن والسروي اساسي جد 2016 حياني ان هاجي ام جي خدنا برا فنيه بجد دقرن براستي دنافا شورشا روج آواده بتایبت ام بیجن جد 2011 12 حياني گو یه پژه کنفرانس اخوانی یکمین دارخست 2013 يعني شر گوهاتن شر الهمبري داعش الهمبري جبهة النصرة یه پژه جي خدنا با همیشه را دگرد يعني اف نتهنج بروج آبای کردستانی اف جبونا همي دنیای بو مدلك بو نمونه يعني وك ارتشكي جن لهمبري داعشي
چاوا شر کر شر گل همبری داعش هات کرن و بتایبت یه پیجی خود ناب دگرد یعنی هر کس دزانه داعش چقیسی يعني ام بيجن خطريه خال لسر روجافای کردستان جی هبو و لسر حمی دنیای جی هبو يعني هزکی وحشی بون سری جناجه دکرن سری زاروکاجه دکرن يعني نه قانون شر الجمع هبون و نه قانون انسانیت الجمع هبون نه قانون کشتنه هبون یه پجیل همبری داعش و شر گوهات کرند جی خود نوا شر گوهات يعني شر جی خود نوا شر دگرد افش گود جوا کامده عقلك ورجوهرتن ام بيجن سينوركي ذهني ورشكاندن بتايبت وك جنا جوهرتم دمالي دهات بوديتن امام ايرو دبينن د موزين حري بيج ده لهمبري ارهاب شردك يعني افچاوا راستي هبدوهات افهج دجوا كامد غافن پرمزن ورن ابيتن بتايبت ام بيجن دروج آوای کردستان ده گلک مثلا عشیر هبون عشیرین عرب هبون هر وکی دن هبون یعنی د نوا ذهنی که ده پر عشق و د بناوی عادات و تقالید ره تجاری قبول ندکرن جنک سری خوش مالی درخه تجاری قبول ندکرن جنک بکزیا خو بدنگی خو برنگی خو بخوزایی خو وک یه پجیجی خود نوا ارتش بگره اما هدی جبرگو یه پجی تشتی گو کر نه هندک بو شهيد جوهاتن داين شر جوهات كرن وافهم بتشعب دهات ديتن يعني راستي كي قول بر شعب جو إرادة يا جن درخست هولي أبهش قدنا جوا كامد أم بيجن جوهرتنا كي عقل ذهني شبابه بتايبت بري شورا شاروش آباد أم بيجن وق جن جي خد تدورد ندقرتن يعني بيجن د مؤسسات مدني ببين وكي هر وكي دن ببين أمام إيرو دبينن با آواکرنا ارتش بوینا یه پجی ابهشت گو یه پجی جی خو یعنی جن جی خو دنوا همه سازیاد بگره افچ سازین آبوری دبین اقتصادی دبین سیاسی ببین لشکری ببین یعنی یه پجی سینوره کی به رنگی داشکاندن وکیه پجی جی خو دنوا شر گوهات قوماندن دگرد ام بیجن یعنی ابجاره کمین دیرو که تشتکی ولو دبن نراسته بریا شورش روج آواجی گلک سرهلدان گوچه بونن گلک حرکت انجن ایگو رابون جی هبون ایگو تکوشین کرن و خواستن پیشیا وات شتاجی بکرن هبون ده آستا که ده او سرکفتی بون لینه دگیا حیا داوی اما ایرو بدرخستن آیه پجیر باندورک خال همی دنیایی کر پیشیا گلک کشتنا جهاد گرتن پیشیان گلک کسین دستلادار جهادن گرتن جبرگو یه پجی ارتش بوینک خوابوین آوه هی یعنی ام بیجن یه پجی بخواب خبره ود به ارتش بوینک جن خوسری آوه هی لو ما بو مدل ده همی دنیای ده و اب هشت گوبه به زمین پیشیا چی کسین گو اشکنجه دبن یا جی ام بیجن راستی تمدیتین راستی کشتنیتین به تایبت مگوت ندروج آواده ده همی دنیای بو وکی مدل که ها اب با ارتش بوین جهات آوا کرن و بگلک خبات سیاسی جی و به پرورده کرن جی مگوت ایرو دنوا خبات منی سیاسی دو قاد منی لشکری ده روزانه درس سمینر لدبستان تین داین لسر هزا جنولوژی به تایبت زانستا جن افهمی جی دبن مجاری پرورده کرن و مجاری زانسته اف نتنی روش آوا لحمی دنیای جی لامبیجن المانیای الامریکای لسر زانستا جن لسر هزا جن لسر دیروکا جن و ناسنامه جنی گو شاش دیروک دهات بو ناسکرن لسر و همی پرورده دیتن دریا وان پروردان ر حیانی آستا که پیشیا کشنی جنا هاتن گرتن پیشیا گلک دستلاداری تومدیل همبری جنی هاتن گرتن گرن لهیجی ابتنی تیری ناکده اب نه لگو ام دورده بسکنن اب تکوشینا ما و هرتم بردوام ببه یعنی براسی اب مرود کارولو بخاتن زراب هین بهتر بکری خسری آیه پجی تب خوشی آنی سر زمان یه پجی 2013 ده جاره کمین ارتش بوین اعلان کرد اما بری ویجی هبو چاوا هبو ام بیجن میناک زیدولو ام بیجن خسریه کوی تنبو
هذا حرجي ده لروجافای کردستانی تابورین هوالین خورد هبو دعینی تابوری ده مثلا هوال جی خواتی ده دگرتن پرورده همی به هفره بون یعنی هر تشتی نوان به هفره بون اما پشتی گو آوا کرنای پژی و کنفرانسای کمین ها چه کرن ارتش بونای پژی هات اعلان کرن افدجینا ده کمکی خسر يعني امبيجن خسر بوينه كي بيجي هات آوا كرن ميناك امبيجن راس دناوا جبهات دناوا شرد امجي خب هفر دقرن اما وكيدن لسر كسايتا جن لسر خوابوينا جن لسر هيز وإرادة جن اف حمي مجارين پروردينن يه بيجي لسروان اساسا خو پروردت كي بتايبت لسر زانستا جن اف اكاديمين يعني جيماني پرورده كرنه جدا هنن مثلا امبيجن لحر دبر ایرو جهه پژی جدانن فرمانداری یه پژی جدانن ایگو بریاره یه پژی دگری یه پژی بخوی کس جدربت قاریش نابه جه فرمانداری اوی جورت حیا جری جنه کس ام بیجن وک یه پگی یانجی وک خورد کس مداخله بیتشتی نابه بریاره نوی او بخو دگره امیناک بیجن نوا کنفرانسا ده جوینن پروردرن و دناوا شرد جیل پر جیا حوالجن تنی مانن یه پجی تنی جی خو دناوا جبهه دگرتیه یعنی اف دهلگو خسریه کوی ور آوا کرن براستی دناوا اپراسیونی گوددم داوید دهاتم کرن بیجن یک کامپا هولی یک کامپا روجیال دیر که هر وکیدن لملی دیره زوری بو رقابو شداده بو چه اپراسیونی گوچه دبون یه پجی جی خود ناو دگرد هلا بتايبت دناوا شر جوهاتن يعني با دمي داويده شر جوهاتن قوماندن يعني يبجد حميم وزين شرد الهري بيج جي خواجرت ها اف اراده جكودرتي امويجي بين السرزمان براستي جريدان بوينك ما بفكر وفلسفه سروك ابو هي جبرجو ايجو هشت كام بجهجن بي ریبر آپو بو ایگو ریا آزادیه یا جریا خناس کردن دا پیشیامه ریبر آپو بو دکیله کاوی د پرورده ایگو ام دبینن یعنی خناس کردن هزا خناس کردن اب دهیل زانست د انسانات پیش کبه و بتایبت زانست امنی گوتی آوا کردن یا جی فکری ایگو ام دبن هر تم ام دخوازن خدمتک جبو گلی خو بکن جبو تباهی جنا بکن بتایبت وک جن هزا خناس کرن ام دخوازن به هزا بکن ملکی حمی جنا ام بکن خدمتك يجبونا حمی جنا دمي ام تبلي شرجي دبون يعني دمي مدديت هوالك الكلاكا مشهيد دكت نقو ترسق ده هندري مدد شي دبون نقو ام عاجز ندبون جي تام ترسوي ام پر عاجز جي دبن اما عاجز بوينكي چاوا عاجز بوينكي قو بهله هر سامل همبري دجمن مستر ببه خورتر ببه هی زمانی گو ام دوام زیاده بگرمه به بسرمه به برچیبونه به چاوا بجی ام البر خو بدن تاگو ام بگن تاگو ام بگن انتقام خو یعنی طولا و حوالا خو میناک دبخوانی سر زمان شری گود و داوید هاتن چکرین به تایبت شری حلبه ده يعني دمي ما هر کسی او گرونتی برای گشتیر جهاتن پار بکرن و هر کسی افدید دمي مدید جنازه وی حوالا جن دوی قاطع دویمین ده تابیجن براستی ما هر کسی ده هندره ما ده هرسک هات آوا کرن يعني اساس هدف دشمن او بو يعني گو شعبي ما بترسينه اشته ام قاف باش دي بابيجن ام بترسن ياجي ترسك ده هندره قال دوار آوا کرن اما تام ترسيوي او هوالتي و حسكرنا دنا برامد هيش گو طولا ما يعني هر سامل همبري دجمن خورتر ببه وما حمية اف بشعب جديد يعني او كزيا هوالا جن اگو جدكن اساس دخوازن يعني في بدن نشاندان اشته ام دكارن ارادا و بشكنن اما ارادا ما بكزيه كي نايش كاندن ام ایرو به هزار جن مناسنامه خناس کریه مهزا خناس کریه اراده ما ونکارن بشکن یا جو ونکارن چعبه ما بشکنن دمی ام گرنتین ولو دبینن یا جی ام تبدی شر دبن یا جی ام دبینن دجمن ایریش بکه یا جی ام ببین حوالک ما پیشا ما شهید بکه به ابدهله گوهر سامه خورتر ببه يعني او رحي انتقامي جو ام شر بكن جبونا هوالي خو اب خورتر دبه براستي ج دمي جو او اتفاقيه جو تشيبون يعني بشكل انتجراسيوني يعني
حکومت شامی افهم کرد بوشته یک یعنی کس هرن اندماج ببن لی افتش نهات قبول کرن هندک جوین چبون پر نقاش هاتن کرن جلك بند اتفاقي سر هاتن امذكرن يعني حياني آن هاد آستا كده أو بند كيفن مريتي ده وهنجي بردوامن هن برتشت هنا بردوامن وهندك بند كتن مريتي ده يعني نقاش جوهاتن تشكرن شكل لواء ورن آباكرن لواءك لديركي يك لقامشلو يك الحسكي يك الكوباني ور آباكرن اف وك لواء هاتن آباكرن هيكلي هاتن داين يعني قاب هاتن آبيتن اما ده هندري فالي واد يعني يبهجي نهات قبول كرن ياجي قوتن جرك ارتش بوينك جن تنب يعني قوتن تشي يعني هبالين يبهجي هن دكارن هرند صازين مدني دجي خو بقرن لتوري مالهم بري بهاداين وقد نهات قبول كرن يعني ما قو بيوست يبهجي جي خود نافا فالي واي قوهاتي آباكرن دجي خو بقرن ما وك يبهجي ما هيكلي بداني وك سيستم جي ما داني سيستم ابي ابهين رسمي نهاتي قبول كرن للسر تاني قاش كرن حري داوي دهو جيفينك تشيبو بري انها پر جيفين هاتن تشكرن اما وك جيفينا يكمين گويه پجي بخوا در او چيدكه دهو بو اف گلك مجار هاتن نقاش كرن و جيفين اريني هات نرخاندن لسر خباتن يبهجي وچاوا ورمشاندن وك سيستم ورمشاندن اف هات نقاش كرن وقالك هندك خالي ويجي برايا قشتير هات بار بكرن يعني ده هندري جيفين ده وك صوز امبيجن تشتكي اكيد نهات داين لأب جيفين ونقاش وهولدان وبردوان ببن يعني هدفي ما قوي قوية بجيجي جيخوا رسمي قانوني جيخوا دستورة سوري ده بقرة براستي هالوست قلق هاتن دركتن بتايبت وك شروان يبهجي اف هشت جو هركس بيجي امي تكوشينا خوا خورتر بكن يعني نقبول كرنك هاد درخستن اف انجا خضريا ام بيجن دريا هندك جيفين وهبديتنا عدو وري قبول كرن يعني امنا بيجن يبهجي وجنبرد رابخ واثبات بكش بوجو جي خدنا بارتش بقري يبهجيش خو هاتي اثبات كرن وابش حمي لبرچع حمي دنياي وحمي جباكي جي هاتي خويا كرن لي ابد انجا خضريا سياسه وهندك نقاش وهندك جبينا ده ورق قبول كرن وهيفيا ما قوي وورق قبول كرن بتايبت وك جواكا روج آبا براسي قالك هلوستن قال جي دركتن مالباتن قالك شرفانن يبهجي قالك هبالين من يجين شهيد يعني قوتن بصالاي يبهجي جي خو دنابا شورشا روج آبا دقرتي وبوي هزكي اساسي باراستني يعني ام قبول ناكن قو يبهجي جي خو دنابا ارتشي دنقري قالك هالوستي ملات شي هاتن درخستن براستي مجبونا ما هزا قالي ما تشتكي اساسيه مس ام تقارن ميناكي شر سدي بدن يعني للشر سدي تشريني ايجو بريافي صالوني وكي هات قومادن ديسا ايجو هند بشيا هندك ريشا قرت قلبو ويجو لكلكا شروانين خاني يبهجي ساكنين ديسا قلبون وهر وقت دند الشر في داوي دجي يعني شر جوهات قوماندن ده لحمي موزيان لحمي جيان قل جيخوا الكيلكا شربان يبهجي قرتن ودقوتن يعني اف شربان زارو كمانن يجو اف قاصال فر باراستي او هبالين شهيدن شربان يبهجين شربان يبهجين حياني اصلا داوي دموزيا دل كيلكا ممان ايرو جبونا يبهجي هلوستي ملت ابي دبيجي حياني دقا حري داويجي امي لكيلكا شربان يبهجي بن لكيلكا كادو تعبا وابن دسكبتين جو كرنن امي بواره بن لكيلكا واب باريزن وتشور خواستنجي دبي ام وقل ام امادنن والهندك جيامس هند بر هندك مش دركتن نتني قالي روش ابا قال كسي سياسه مدار ام بيجن جي امريكا جي فرنسا جي قالك دولتي درفه هاتن قوتن ام بشقرتي يبهجي بكن وامي دفتن سياسي امي خورتر بكن تاغو يبهجي جي خدنا فا ارتشي دي بقره يعني هم لدرفه وهم روج افاي كردستاني حركس بشقرتيا يبهجي دك ودختن سياسي وحقوقي دكن جو يبهجي جي خدنا فا ارتشي دي بقره يعني بتمامي تشتن جو هبالين مني فرمانداريه برايا قشتير
پارڤکردن بگشتی او بون ها وک خطên zirav xebatên YPJ karên YPJ sîstema guana YPJ wek şeklê ketîba derbasî lîwa bûye sîstema xwe daniye ev hat nîqaşkirin û di nav de yanî tiştên ku hatin nîqaşkirin bi temamî bi xetên xwe nîqalin jî bi raya giştî re hatin parvekirin. Bi rastî yanî wek hikûmeta demkî tiştekî ekîd heyanî ana negotinin û em dikarin vê jî bêjin li ser masa pir tişt tên nîqaşkirin ama di pratiket jî hindek tişt hundayên yanî hindek tişt tinenin ama wek derbarê YPJ de heyanî ana neqebûlkirinek heye lê di civîna yekemîn de bû adiho û erênî hatî nirxandin yanî ev wek hêviyekê dide got YPJ xwe di nava artêşê dibigire yanî em naxwazin vê bêjin jî yanî bigê asta dawî jî ew qebûl bikin nekin û YPJ xwe di nava artêşê dibigire. Lê em dixwazin biriya hiqûqî û resmî were qebûlkirin ji ber ku yanî YPJ kedek 13-4 sal dayê yanî wê ev ke di çawa wan da bibe yanî ne YPJ bi xwe qebûl dike ne rêxistin de qebûl dike ne civak qebûl dike ne jî kesên siyasetmedar kesên derve ew qebûl nakin yanî ji bo navê jî yanî bigê a herî dawî dextên siyasî xurtir bibin serhildanên gel bêtir bibin piştgirtiya YPJ xurtir bibe wê were qebûlkirin. Hêviya me ew wê were qebûlkirin ji ber ku di rojava de yanî pêwîst artêşbûyinekî jin hebe dewlet ji vê artêşbûyinê ditirse ji jinên zane jî ditirsin ji ber ku jin her tim dijî sîstemê rabûyê sîstema desthilatdar a ku jinê red dike YPJ û jin her tim bi salayê dijî vê rabûyê tirsekî dewlet jî li hemberî vê heye hele wek YPJ hêzekî birêxistin-kirî hêzekî zane û hêzekî şerker û hêzekî ku xwe li ser zanista jin ava kiriye helbet wê tirsa dewletê jê hebe wilo bi hesanî jî qebûl nakin lê li gorî civîna diho a ku hat xuyakirin hindek tişt erênî hatine nirxandin. Bi rastî di çarê Nîsanê de rojbûna rêber Apo yanî soza me wek YPJ hemiya ev bi taybet ji rêber Apo re yanî ked û teaba goda yan jî em bêjin fikr û felsefeya goda me hêza menî goda me hişt ku em hîn wek jin hîn bêtir xwe nas bikin nasnameya xwe nas bikin dîroka xwe nas bikin em ê her tim xwedî li vê derkevin heya deqa herî dawî û di nava çarê Nîsanê de damezrandina YPJ wê ev bihêle ku em hîn bêtir xwe birêxistin bikin ji hêza xwe bawer bin û hêza xwe mestir bikin û em ê diriya nîqaş diyalog û sirarê de em ê bihêlin YPJ cê xwe di nava artêşê dibigire. Bi rastî di vê pêvajoya dawî de em bêjin gelek şerên taybet hatin meşandin bi taybet di alanê ku YPG xwe jê kişand qesedê xwe jê kişand ev hêj tûlo şerekî taybet şerê Ereb Kurd her wekî din netewên din were xwestin şerekî taybet wilo bidin meşandin lê em bêjin di nava hêzên me de di asta herî jorê de wilo em bêjin şerek pir bandora xwe bike tune bû bi taybet di nava YPJ de gelek hevalên menî Ereb henin hevalên menî ji netewên cuda cuda jî henin pir wilo em bêjin reddetfeelekî wanî di asta jorê de derneket ji ber ku me ana jî got YPJ hêzekî birêxistirkiriye hêzekî perwerdekiriye hêzekî xwe li ser hevaltiya xwe digire ev hevaltî hêj ku ev şerê taybetî gotê meşandin vala derbixe û hele me got jî yanî di nava şer de demê êrîş çê dibin yanî ji min nabêje işte ev Kurd yan jî ev Ereb e bi taybet cenazê hevala got ji qata duyemîn de avêtin negotin ev Ereb an jî Kurd e yanî gotin jin e ya jî keziya wê hevala gojê kirin negotin ev Ereb yan jî ev Kurd e jin e ji bo jî her tim berî her tiştî em bi çavê jin li xwe dinerin berî em bêjin işte Kurd an jî Ereb em jinin erkê gobê ser milê me wek parastina jin çi bê xwestin jî em ê di asta herî dawî bikin yanî nîzîkatiyê YPJ li hemberî şerê taybet ev bû. Bi rastî yek ji hedefên YPJ gocê xwe di nava Suryanû dibigire yek jî ev e
yani digelek alana da anam dibinin disa kuştinin jina çedebin kuştinin zaroka çedebin em hedefe me yek ji ev gu em ji xodnava ve Süryanu de bigrin ta gu em bikaribin guhertinekî zihnî bidin ava kirin encek ev diriya guhertinê zihnî di were ava kirin diriya perwerdekirinê êrê diriya nîqaş û diyalogkar were ava kirin ji ber ku me dî anî ser ziman jî zihniyetekî İslamî pir eşkê gojinê red dike jin qebûl nake û bi hezarê salayê jî zihniyetek kulo hatî jiyan kirin û ew di nava vê zihniyetê de xwe perwerde dikin û hêzê xwe çêdikin ha li kêleka wê hêzekî yepejê hebe artêşbûyînekî jin hebe helbet wê guhertinekê bide avakirin lewma ji bo wê jî em dibînin li her derê piştgirtiya yepejê dike ji ber ku yepejê cî xwe di nava artêşê dibigire wê pêşiya gelek kuştin û gelek tundiyên golser jin di Kurdî jî bila bibe tê çêkirin wê yepejê pêşiya vê tiştî bigire ha ev bi hêza me dibe ev bi hêza menî leşkerî bibe ev bi zanebûnê menî fikrî bibe ev diriya perwerdekirinê bibe ev diriya nîqaş û civîna dibibe yenî bi çi rêbazî ma bijî wê yepejê pêşiya vê kuştinê jina bigire bi rastî peyama me ew e ji bona hemî gelê me û bi taybet jin ku ji hêza xwe bawer bin çi jin li Kurd dibe bereqe bibe gerek her tim parastinê ji xwe esas bigire û ji hêza xwe bawer be ji kesayetê xwe û ji nasnama xwe ya jina azad jina xweşik jina qehreman jina zane gerek ji vê nasnama xwe bawer be û bi taybet bi hêzên xwenî yepejê jî bawer bin û bikaribin dextê xwenî siyasî ya jî em bêjin dextê xwenî siyasî serhildanê xwe hîn bêtir xurtir bikin ta ku yepejê wek artêş cê xwe di nava Süryanu de bigire yepejê ez dîsa dibêjim cê xwe di nava vê artêşê dibigire wê pêşiya gelek kuştinên jina jî bigire û destkeftiyên xwenî gibsalayê misogerkirinin wê biparêzin û ew hêza parastinê ya hemî jinayê gerek her kes û hemî jin bi taybet di vê zanebûnê de bin û bikaribin piştgirtiya hêzên xwenî yepejê heyanî asla dawî bikin. Spas ji bo we jî em jî çarê Nîsanê û damezrandina yepejê li we jî pîroz dikin û li hemî gelan pîroz dikin.